جئي جهوليلال، منهنجو نالو سانوي پنجابي آهي. اڄ توهان کي ٻڌائينداسين هڪ سياڻي سنڌي ڇوڪري جي ڳالهه. ڇڪر ننڍڙو ڇڪر ننڍڙو، نڪتو گهر ڪا تڪڙو ئي تڪڙو. هٿ سندس ۾ ڇتي پياري، سر تي ٽوپي ڪاري ڪاري. هٿ سندس ۾ ڇتي پياري، سر تي ٽوپي ڪاري ڪاري. گهمندو آيو گهمندو آيو، ندي ڪناري گهمندو آيو. گهمندو آيو گهمندو آيو، ندي ڪناري گهمندو آيو. اتي ڏٺائين واگهو هڪڙو، اري ري واگهو! سندس پٺيان ته آيو تڪڙو، بجليء وانگر ڇوڪردار. اتي ته واگهو کيس نهاريو. سهڪي ۾ اتي آيو نينگر، شينهن ڏٺائين سامهون ڪهڙائي. شينهن مٿو آيس ٽپ ڏئي، پر ڇوڪر چالاڪي ڪئي، پر ڇوڪر چالاڪي ڪئي. هڪدم ليٽي پيو ڌرتي تي، مٿي ڪيس ات ڇتيء جي، شينهن ڇتيء جي مٿان تپي پيو، وڃي واگهو جي وات ۾ سو پيو. شينهن پٽيو ۽ واگهو جڳمي ڀڄڻ لڳو، پوء ڇوڪر جلدي ڇتي ڇتي ۽ ٽوپي آيو، اري منهنجي ڇتي، اري منهنجي ٽوپي. ڇتي ڇتي ۽ ٽوپي آيو، ڪين ذرا هن وقت وڃايو، در تي ڊوڙيو تڪڙو تڪڙو، ڇوڪر ننڍڙو، ڇوڪر ننڍڙو. ڇڪر ننڍڙو ڇڪر ننڍڙو. جئي جهوليلال.